یہ جی ہمارے بھائی علی حسن صاحب ہیں، انہیں کو تکلیف ہے جوڑے چھوڑے دی تے اج انہیں کو دم کرنے پیسے اگلے ہفتے انشاءاللہ کو پوچھوں اتوار بھی تسا ٹھیک ہے وجہ کہنا تے اللہ پاک دے کلام میں بڑی طاقت ہے تا اگر کئی بھائی کو کوئی تکلیف ہوئے جوڑے دی یا کوئی کسی بیماری ہوئے تا سارا اتوار دا ٹائم ہوتا ہے اتوار سروات رکھنے سے انشاءاللہ اتوار آ کے دم کرا سکتے مثلا شوگر ہے کینسر ہے کان ہے یا کوئی قسم کی بیماری شفا من جانب اللہ پاک ہوندی ہے تے انسان صرف اللہ دی ذات کو دعا منگتا ہے اللہ پاک نے قرآن پاک کلیئر فرما دیتے ادعونی استجب لکم اے لوگوں تساں دعا منگو اساں ضرور قبول کرے سا تو انشاءاللہ پیارے نبی صدقے ایک تو اگلے اتوار انشاءاللہ انہاں دی جڑی تکلیف ہے بیماری وہ بھی دور تھی سی تے اللہ پاک دی مہربانی نال جویں کلمات اساں پڑھ دے تو اساں نال پڑھ دے انشاءاللہ تعالی پیارے نبی صدقے شفا دے سی تو اساں نال پڑھ جا پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا الله يا رسول الله يا رسول الله يا رحمن يا رحيم يا مالك يا قدوس يا سلام يا مؤمن يا كريم يا كريم يا ذو الجلال والإكرام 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 أستغفر الله سبحان الله أستغفر الله سبحان الله أستغفر الله سبحان الله أستغفر الله سبحان الله أستغفر الله العظيم كثيرا الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم سبحان الله وبحمده وعدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته سبحان الله وبحمده وعدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته سبحان الله وبحمده وعدد خلقه
ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته سبحان الله وبحمده وعدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب القرد وقنا عذاب المرض وقنا عذاب المرض وقنا عذاب المرض وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. اے رب کعبہ، اے رب کریم، اے رب رحمان، اے رب رحیم، رب ذوالجلال، عزت اللہ محبت بڑی شان بڑی بلندی اللہ پاک. اے اللہ میرے حبیب دے صدقے بلند نبی دے صدقے اللہ پاک جو کلمات پڑھے اپنی بارگاہ میں قبول فرماؤ. اللہ پاک پیارے کلام دے صدقے سارے کو شفا کامل عطا فرماؤ. تمام جسمانی بیماریاں تکلیفاں دور سنا چھوڑو. اللہ پاک عورتیں نیک عورتیں شامل کر چھوڑو، مردیں نیک مردیں شامل کر چھوڑو. اللہ پاک نے تمام جتنا اللہ پاک بیٹھے لوگ اللہ پاک سارے بیماری ہٹا چھوڑو، بارے دے بیماری ہٹا چھوڑو، عورتیں بیماری ہٹا چھوڑو، ہر طرح پاک تکلیف دور کر چھوڑو. اللہ سونے بھی صدقے مسلمان دی حفاظت فرماؤ. کل مسلمین کل مسلمات دے گناہ معاف کر چھوڑو. پوری دنیا دے دین اسلام دین ابراہیم کو شکر چھوڑو. اللہ سارے کو نمازی بناؤ، مردیں عورتیں مسلمان کو نمازی بناؤ. جو اللہ پاک بے نماز نے جنہاں تے شیطان دا اثرات ہے، اللہ شیطان دا اثرات دور کر چھوڑو. انہیں سارے کو نمازی بناؤ. ہر مسلمان مرد عورت گھر خوش رہتا بناؤ. ہر مسلمان مردوں کو جھگڑے فساد تو اللہ پاک محفوظ رکھو. اللہ پاک آپ دشمنی تو محفوظ رکھو. اللہ پاک اچانک موت پوری موت مسلمان کو بچا کے رکھو. اللہ پاک مرد سارے کو کلمہ نصیب بناؤ. اللہ پاک عزت موت عطا بناؤ، ذلت رسوائی تو محفوظ رکھائے. اے اللہ پہ رحمت صدقے سارے مسلمان کو اللہ پاک مرن کو پہلے سارے کو اپنے خانہ کعبہ کی زیارت نصیب رہے، نبی صلی اللہ علیہ وسلم زیارت نصیب رہے. اے رب کعبہ رب کریم حج عمرہ نصیب رہے. اللہ ہر گھر خوشحالی عطا فرماؤ. پاکستان حالات بہتر کا چلو. اللہ پاک پاکستان میں مہنگائی غربت تنگ دستیاں دور کا چلو. اللہ پاک پاکستان حالات بہتر کا چلو. اللہ پاک پاکستان کو خوشحال کا چلو، بلکہ پوری دنیا کے مسلمان کو خوشحال کا چلو. اے اللہ پیارے نبی صدقے پوری دنیا کے دین اسلام کو روشن کا چلو. اے اللہ کفر باطل بت پرستی مٹا چلو. ہر طرح دین اسلام دین ابراہیم دی گونج پیدا کر چلو، اور لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمے دی گونج پیدا کر چلو. آمین. سبحان رب العالمین رب العالمین لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم.